اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ اے لا نفی جنس ایں۔ انچوک لا الہ، لا صلاة الا لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ بغیر الحمد ہچ نماز نبی۔ البتہ دگہ لہتی حدیث ہستیں، وقتے کہ امام وانگا ایں شما گوش بدارے، آ مطلق قرات بارہا ایں۔ سورہ فاتحہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاص کو، سمجھے نا، کہ بغیر الحمد نماز نبی، بلکہ نماز یک نام ہی، سمجھے نا، الحمد یک نام ہی نماز ایں۔ قسمت الصلاة بینی و بین عبدی، نماز منی اور بندے درمیان ما تقسیم کتا، یعنی الحمد شریف ایں۔ راجح و صحیح حدیث قول ہمشیں کہ مردم امام پشتا الحمد بوانی، نماز جنازہ توکا الحمد بوانی، بغیر الحمد نماز نبی۔ سمجھے نا، اے علماء کہ دلیل گراں قرآن آیات، و اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون۔ شی توجیہ باز علماء بیان کتگ، لہتے ہنچیں صحابی ہستا کہ آ واجہ پشتا ہنچو تیز عام واجہ ہرچ قرآتے کو آنا وانگا گو ہما وڑا وانگا تنگو۔ تو واجہ فرمائے وقت قرآن وانگ بی شما گوش بدارے تو خاموش بے۔ یعنی بدا الا اللہ نبی الحمد خاص کو، عام قرآت ایں۔ حتی کہ دگہ روایتے توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، فجر نمازا کہ یکی سمجھے نا وانگا آیت گو، تو اللہ نے فرمائے، لا تفعل الا بام القرآن، بغیر الحمد دگہ موان، سمجھے نا۔ عام مطلق قرآت ترا امام پشتا وانگی نہیں، البتہ الحمد خاص ایں، بغیر الحمد نماز نبی، افضل تر راجح ہمشیں، واللہ اعلم کہ وہ امام پشتا مردم الحمد بوانی گو، مقتدی بھی الحمد وانگا واسطہ ضروری ایں، واللہ اعلم۔